بۈگۈن چىسلا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2024-يىل 9-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. ئەمدى بۇ لېكسىيەنى ئاڭلاڭلار. ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا يىغىن ئېچىلىۋاتىدۇ. ئومۇمىي يىغىن ئېچىلدى مانا. 24-كۈنى پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن نۇتۇق سۆزلىدى. ھەرقايسى ئەللەر دۆلەت رەھبەرلىرى نۇتۇق سۆزلەيدۇ، پىكىر قىلىدۇ، ئۆزىنىڭ سىياسىتى، تاشقى سىياسىتى ۋە جاھان سىياسىتى توغرىسىدا توختىلىدۇ. بىز سىلەرگە ھازىر ئەنگلىيە تاشقى ئىشلار ۋەزىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا زىلزىلىگە سالغۇچە نۇتۇق سۆزلىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە تاشقى ئىشلار ۋەزىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، لاممى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىدا ئۇكرائىنا مەسىلىسى بويىچە ئېچىلغان يىغىندا زىلزىلىگە سالغۇچە نۇتۇق سۆزلىدى. رۇسىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىنىڭ ئەزاسى. لېكىن ھەپتىنىڭ ئاخىرىدا بىز رۇسىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كەلگۈسىگە بۇزغۇنچىلىق قىلىدىغان لايىھە ئوتتۇرىغا قويغانلىقىنى كۆردۇق. رۇسىيە، بىز يەر شارىنىڭ جەنۇبىغا ۋەكىللىك قىلىمىز دېدى. لېكىن خەلقئارا قانۇنلار بىلەن قوپاللىق بىلەن قارشىلاشتى. ۋلادىمىر پۇتىن، سەن ئۇكرائىنا دوختۇرخانىلىرىغا راكېتا قويۇپ بەرگەن چېغىڭدا، بىز سېنىڭ كىم ئىكەنلىكىڭنى بىلگەن ئىدۇق. ياللانما قوشۇن ئەۋەتىپ، ئافرىقىغا تاجاۋۇز قىلىپ كىرگىنىڭدە، بىز سېنىڭ ۋلادىمىر پۇتىننىڭ كىم ئىكەنلىكىنى بىلگەن ئىدۇق. ياۋروپا شەھەرلىرىدە سىياسىي رەقىبلىرىڭنى ئۆلتۈرگەن چېغىڭدا، ۋلادىمىر پۇتىن، بىز سېنىڭ كىم ئىكەنلىكىڭنى بىلگەن ئىدۇق. ۋلادىمىر پۇتىن، سېنىڭ تاجاۋۇزچىلىق ئىشلىرىڭ سېنىڭ مەنپەئەتىڭگە مۇۋاپىق كېلىدۇ. لېكىن سەن بىر ئادەم. شۇڭا سەن بىر ئادەمنىڭ مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىسەن. سەن، ۋلادىمىر پۇتىن، قولۇڭدىكى قارا قوللار پارتىيىسىنى تەرەققىي قىلدۇرۇپ، قارا قوللار ئىمپېرىيىسىگە ئايلاندۇرماقچى بولۇۋاتىسەن. چىرىكلىشىش ئۈستىگە قۇرۇلغان ئىمپېرىيىگە ئايلاندۇرماقچى بولۇۋاتىسەن. رۇسىيە خەلقىنى، ئۇكرائىنا خەلقىنى بۇلاڭ-تالاڭ قىلماقچى بولۇۋاتىسەن. باشقا پىكىردىكىلەرنى باستۇرۇش ئۈستىگە قۇرۇلغان رۇسىيە ئىمپېرىيەسى ناۋالنىيغا ئوخشاش بۇنداق يۈرەكلىك سىياسىي رەقىبلەرنى سۇيىقەست بىلەن ئۆلتۈردى. يالغانچىلىق ۋە سەپسەتەۋازلىق ئۈستىگە قۇرۇلغان رۇسىيە ئىمپېرىيەسى دۆلەتنىڭ ئىچى ۋە سىرتىدا يالغان ئۇچۇر تارقىتىپ، دۇنيانى ۋە دۆلەتنىڭ ئىچىنى قالايمىقانچىلىق پەيدا قىلماقچى بولدى. ۋلادىمىر پۇتىن، رۇسىيە بىزنى كونا دۇنياغا قايتۇرۇپ كېتىشكە ئۇرۇنۇۋاتىدۇ. جاھانگىرلىك دۇنياسىغا باشلاپ كېتىشكە ئۇرۇنۇۋاتىدۇ. قوراللىق كۈچ بىلەن چېگرا ئايرىيدىغان كونا دۇنياغا قايتۇرۇپ كەتمەكچى بولۇۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامىسى يوق بىر دۇنياغا باشلاپ كەتمەكچى بولۇۋاتىدۇ. ۋلادىمىر پۇتىن، بىز، ئەنگلىيە، ئامېرىكا ياكى غەرب دۇنياسى بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىگە بىز ھەرگىز يول قويمايمىز.